السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد صلى الحبيب المصطفى. إخوتي في الله، لا تنسوا اشتراك في القناة واضغاط على الجرس ولايكات يا اخوتي. Please help me subscribe و share video and watch video. إخوتي في الله، my brother, sister, I am now ان شاء الله نديكم قهوة coffee blue، يعني قهوة ازرقاء. اولا خوتي، خاص تجيبو هذيك الزهرة، هذه اسمها الزهرة زرقاء. هذه هي يعني بالصعوبة باش لقيتها خوتي، يعني فيها فائدة كبيرة باش ديروها مع قهوة. هذه هي خوتي. اولا نديرو الصلصة الكراميل هي الاولى. نديرو الزبدة والسكر وحليب المكثف يا خوتي. والثانية نديرو قهوة، واخيرا سوف نبدأ المقادير. هيا خوتي، الاولى نطيبو القهوة هذه. راكي واحد الصفاية هنايا. خوتي نديرو حتى هنايا نزيدو نعرفو القهوة. القهوة هنايا نعمروها خوتي، ها وحدة، ها زوج، هيا خوتي بعد فاصل ان شاء الله نلتقي، سوف نوريكم الطريقة التحضير. هيا خوتي نديرو القهوة خيرطيب، ثم نديرو الصلصة الكراميل الأولى. نديرو الصلصة الكراميل، بسم الله. ها هي نطيبو الأولى الصلصة الكراميل هي الأولى. نديرو السكر، شوف خوتي، هاي ها السكر، نخليوها هكذا. تتويج كراميل. هادي الصلصة هادي تاع الكراميل نديروها اخوتي بحال الشراب، ونديرو معاها في الكعكة وفي الساندويش، نديرو اخي. هيا خوتي ما تنساوش الاشتراك في القناة ويا التعاون معايا خوتي. خوتي ماذا بكم خليوها على النار هادئة ياك. هيا خوتي بعد فاصل باش ما نطولش معكم في الحديث. هيا خوتي كيف أصبح؟ عندي السكر قاعد داب، أصبح كراميل. عندي خوتي على طول الزبدة، هاي الزبدة خوتي على طول. خليوها على النار هادئة يا خوتي، على النار هادئة. مع تحريك. خوتي غنديرها على النار الهادئة، ومن بعد شنو ندير خوتي؟ نديرو حليب خوتي. خوتي نديرو حليب مكثف. ها خوتي، بسم الله. يا خوتي درنا حليب مكثف بعد فاصل ان شاء الله. يا خوتي انا كيف اصبح، يعني شوية يكون ثقيل، يكون ثقيل خوتي بحال هكذا. ها شوف خوتي، ها يعني هكذا. ها شوف هيا خوتي بعد فاصل ان شاء الله. ياك انت هيا خوتي درنا ولا حليب، ها ولا الزهرة الجلبانة هذه تاع الزرقاء، هذه عقلوا عليها، هذه هي الأشباه هذه، يعني فيها فائدة كبيرة. هذه عندي شوية، ها خوتي ندير هنا بسم الله. ها الزوجة، ها الثالثة، يعني نخليوها خوتي واحد 5 دقائق باش هي تطلق الزروقية ديالها. وهذا باقي ان شاء الله خوتي. هذا عندك واحد الطريقة الثانية نديركم مع الماء كي يكون ساخن باش هو يشربوا الناس بحال اتاي. هيا خوتي بعد فاصل. هيا خوتي انتهينا من المقادير. اخوتي كيف اصبح الحليب مع ديك الزهراء الجلبانة، هاي كيف اصبحت. هاي قهوة كأس يعني الثلج، واخيرا الكراميل. هذا هو الكراميل، الصلصة الكراميل، هذا هو. هيا اخوتي بسم الله، صافي نبدا. ها شوف اخوتي كيف اصبح. هيا اخوتي درنا الكراميل هنايا. هاي اخوتي درنا الكراميل هنايا. هاي درنا الكراميل الاولى. هاي الزوجة نديرو الثلج. ها بسم الله اخوتي، نديرو هنا. ها نعمو هنايا، ثم نديرو خوتي الحليب هذا مع الزهرة الجبن. هاهي نديرو هنايا بسم الله. هنا هاهي خوتي، ها الكراميل ندير وحده هنايا، هذيك الثلج هنا. هاهي ثم نديرو القهوة هنايا بسم الله. هنا ها خوتي، ها كيف أصبح. ها الكراميل، ها حليب القهوة. هاي خوتي انتهينا من وصفة جديدة تاع الشيف صدام. يعني كانت تجربة يعني 90% يعني إيجابية، يعني تستحق تجربة تاع الشيف صدام. يعني هذه قهوة جديدة تاع الشيف صدام، يعني قهوة باردة. خوتي ما تنساوش اشتراك في قناة واضغط على الجرس يا please. نزيدو خوتي شي قهوة هنايا. عندي الا بغيت شي قهوة دير شي قهوة هنا اخوتي. ها اي خوتي، اللهم صل وسلم على سيدنا محمد صلوا على الحبيب المصطفى، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.